ایشاں کہ کشئے تو ہمے چے کہ استیں 19می کرن ءِ مردے۔ تو ہما وختا گوں ما گوں ہمے کاغذ و قلم و بلا بتر تو نیست کہ مردم گوشی کدی فلانا واقعہ کدی بیت۔ لیکن مئے خوش قسمتی ہمیش ایں بلوچی کلاسیکل چے ہے کہ آ ہر سٹوری ہے کہ استیں آ سٹوری پشتا شاعری ضرور گون، جندے بی یا دومی کسے بی۔ تو اے مردا واہ ہمے ملاقات ہے، واہ ہمے قصہ وتی شاعری اندرا آرتی۔ بچت پہ ہمے خاطرا بیتہ کہ یک مردے کہ مشہور بیگیں، گڑا ہر مردے سمجھی کہ یا سمجھی یا مثلا چکی کاری ہمائی عزیزی ہے، رشتہ داری ہے، سر پچائیں۔ اے شکر ہیں کہ اے مرد جند شاعری موجود ہے۔ گڑا اے دو سنگت اتاں، روگ اتاں۔ ہنچو مرد اتاں جوزگا چکرا روگ اتاں تو دگا گپتگاں ہورا۔ پیشین وقتا ہورا گپتگاں اور ہما وقت مئے علاقانی اندرا ہور کہ پیداگ انت تو دریائی سیلابی دریا انت، ہما کہ یک وارے کاں چار چار پنچ پنچ روش ترا گچ دینت۔ تو ایشاں کہ ہورا جو تکڑا گپتگا دیسہ اشنی ہند نے تا ہندا تو قدرتی ایشاں یا خیمہ دیسہ کھڑی ہے۔ گڑا ہما کڑی ءِ پلوا ہمودا شتگ۔ تو اودا کہ شتگاں تو ہمودا مرد نیست، یک زائفہ موجود، زالے ہمودا است۔ تو آ سمو جند۔ ایشی نوخ سیریں زالے، ہما روشی ایشی ءَ سغر ششتگ۔ او پدا کہ ہور و گواس کہ آ گیا تو ہما شی کڑی کہ استا، خیمہ کہ استا، آ جزرگا یا ہلگا یا کفگا پہ تیارا تو آ مڑگا یا پہ ہمائی ٹاہینگا۔ اے دوئیں مرداں تڈا کشتو داسی چتر داسی چگڑ کہ شوا نندے مہماناں چو مئے کنو طریقہ کہ ذرا خیمہ کنڈے آ، ہمودے چترے کش دیتے، اودا نشتگاں۔ تو اے پلوے آ ہورا، پلوے آ گواز کشگیں، پلوے آ مائی آ سغر ششتگا ہما روشی، گڑا گروخا کہ جسا تو اشی ہما ترمپ کہ است اتاں، پٹانی چکے ہماہانی جلشکا و مست گندگ، یعنی گروخ جنگ، ترمپانی درینہ واجہ کلرفل بیگ، و مائی نوخ ورنائیں، نوخ سیریں مائی، و مست چم، بس ادا کل گڑا گڑبڑ بیثہ۔ اے کہ است رسترانی علاقہ ہے ہمودا، شہ ماوندا 20 میل جنوبی پلوا۔ ہمودا اے علاقہ ہے، ہمودا اے دراہی جاہ اے مردے ری انفورس کتے گو شاعری ہم سی ہے۔ ہما مادے پہ اولو اے نشا، ہمودا آتکا گڑا ہمودا کہ ہورا گپتا گڑا اے مرد بیثہ خراب، گڑا خراب کہ بیثہ تو ہما نغن آرتا شاما مرد آتکگا مال چارے نوخیں مالداریں مرد اتاں، ہما کہ آتکگا تو نغن آرتا اش ہما خدمت ہرچی غریبی ہے بلوچی استا۔ ہما کتے اے مردانے نغن وارتا، نئے شفا وپتا، ہما کڑی تکا بے آرام بوتا۔ چم ٹک سو ہما ہندا، ہما ہندا ہمودا بیثہ۔ تو مرد، دومی سنگتا پوگزر چی مسئلہ ہے ترا مارے آ وارتا، ترا چی قصے بیثہ؟ گوشتی نا، بس زالا دہلینتگا، اے لفظ استعمال کسی۔ زالا منا دہلینتگ۔ اے ہمے جنینا منا مدوش کتا، منا کارا کشت۔ تو گڑا آتکا، گڑا علاقہ آتکا تو ہما ہر ہندیا سمو، سمو ہمے ٹوک شروع کتگتی شاعری، اے دیا، او دیا، ہر ہندیا کمڑو گنوخ سار بیتا۔ اب آ رنگا ہم کرے مزائیں فلاسفر ہے، آئی سار بی تو آ رنگا ممکن ہے۔ ظاہر ہے گنوخ بی یہ کرے جنونی یہ کارے کہ کتے۔ تو گڑا ہما سلسلہ چلانا، چلانا، گڑا ہر کسا، کسیا گوشتگ کہ جنونی، کسیا کنونی، کسیا گوشتگ اے کنونی، کسیا مخلوق اگہ دیتہ نے انچو اللہ ای بندہ اے، اے ہمے کار اے نئے اصل۔ اے سیلانی مردے، رو انگو آنگو، ہر ہندے جوائیں چیئے گندی شی اے سموئے گئے، ہر شے ہمائی آگو، انتساب ہمائی پلوا کسی، ہر چیئے جوائیں دیسی، ہر پھلے دیسی، سنگے دیسی جوائیں۔ ڈاکٹر صاحب، منی جست ہمیں دومی تھی ہمیں حوالہ ہا کہ مطلب شے کہ وھدی آئی گندگا بعد انچو بے آرام، بے چین بوگا چہ پد، و پدا آئی ءِ سمو ءِ ذہن ءِ توکا آئی سوار بوگ، و پدا آئی ءِ دراہیں اعضاہانی خوبصورتی، بہداری ءَ مختلفیں چہر و شبین، تشبیہ و استعارہ کار کنگ کنگ کہ ہما خوبصورتیں چیز بوتگ و آئی ءِ تشبیہ بوتگ۔ مطلب ایش کہ مست ءَ سمو ءِ براہداری، خوبصورتی ءَ وتی شاعری ءِ توکا چے وڑا درانگازی کتگ، آئی خوبصورتی بیان کتگ، آئی پوریں چم بہ بی، پونز بہ بی، گردن بہ بی، آئی باڑی بہ بی، قد و بالاد بہ بی، اے بابت تو چیزے گوشے؟ یہ دادا، ما بلوچی ءِ ذرا اسٹائل مختلف ہے۔ یا وارے منا یاد ہے، ما پروگرام کنگ ءَ دیری ہیں وقت یا۔ من تئی ہمیدا نشتی ہے تھا، انگو عبداللہ جان جمالدینی نشتی ہے، ما مست سرا گپ شپا کنانا۔ تو میں سنگتیا منا پدا کہ پروگرام ختم بیتے، سنگتا منا فون کتا بلوچی مری۔